عليڪم جمعدار صاحب. وعليڪم السلام. جمعدار صاحب، توهان کي آئون ايف I R لکائڻ آيو آهيان. بابا سائين، لڳي نه گهوٽ پيو، ڪٿي ٿو ايف I R ڪٽائين بابا؟ ها، منهنجو گهوٽ آهيان، منهنجي شادي ٿي آهي رات. آئون ايف I R انهي ڪري لکائڻ آيو آهيان جو آئون ڀت منهنجو رات هو، ڪنهن به منهنجو پوئو ڪونه لکايو، ٺلهو ۾ ڀت کائي ويا هليا، پوئو به ڪونه لکايو، آئون انهي تي ايف I R لکائڻ آيو آهيان. ڪهڙا هن ڪارڻ ڳوٺاڻن ڀت کاڌو آهي جن پوئو ڪونه لکايو؟ هلو هلي اسان کي ڏيکاريو، اسين ٻڌون. او هي آ جمعدار صاحب، او هي آ، هي هي آ، هي ٻئي، هي ٻئي آهن. او جمعدار صاحب، او هي ٻئي آهن جن پوئو ڪونه لکايو. اري ري بنا ڀت کائي ويو، پوئو به ڪونه لکايو. هي بنا تان جي شادي ۾ 5-5 هزار رپيا پوئو لکايو، تان منهنجي شادي ۾ پوئو به ڪونه لکايو، ڀت کائي ويا هليا، وري پاڻ آيو پر واندا واندا ٻيا به وٺي آيا. ائين ٿيندو آهي ڳوٺاڻن ۾. بڙا قسمتي غريبن ڀت کايو، بڙا ٻڏيوڻو هنيو مرو، تان پوئو به ڪونه لکايو. جمعدار صاحب، منهنجي شاديء ۾ به ڪٿي آيو؟ اڙي ري، آئون تنهنجي شاديء ۾ ڪونه آيو. بڙا ڪوڙ ٿو ڏس ڪيڏو ٿو ڳالهائي، هڪڙو پوئو ڪونه لکايو وري ٻيو ڪوڙ ٿو ڳالهائي. پر هڪڙا پوئا ڪونه لکايو ماڻهن جي ڀتن ۾ غريبن جي وڃو، ٻيو وري توهان ڪوڙ پيا هڻو نه. تو به 300 رپيا پوئو لکايو آهي، تنهن به سڄو ڳوٺ اچي آيو آهين. اها ڳالهه صحيح آهي، 300 رپيا به لکايو پر توهان 300 رپيا به ڪونه لکايو ۽ هو پريان ويٺو آهي انهي به ڪونه لکايو. صاحب، مون ته پوئو ڏنو. شايد لکڻ واري ڪونه لکيو آهي. اها ڳالهه به صحيح آهي، واقعي ٿي سگهي ٿو پوئي واري نه لکيا هجن، پر پوئي تي يار ڪير ويٺل هو؟ عبدالهادي ويٺل هئي، ٻيو ڪير ويٺل هئي؟ اڙي ڀائو، عبدالهادي پوئو ڪونه لکايو آهي. اهڙا ٺڳ ويهاريو ڇڏيو. هلون عبدالهادي ڏي. ٺيڪ آهي، عبدالهادي کي ڏسون ٿا، پر پهرين اسان کي خرچ پاڻي ته ڏي. خرچ پاڻي هينئر ڪٿان آيو؟ عبدالهادي کي شام جو مون ڏي وٺي اچي ها، پوء توهان کي خرچ پاڻي آئون اتي ڏيندس. جمعدار صاحب، ڪالهوڪا ڇورا پاڻ کي بيوقوف ڪري ها. تون خرچ پاڻي اهو پهرين وٺي نه. غلطي ته پنهنجي آ جو پاڻ هن کان چانهه پاڻي نه ورتي آ. وري ڪنهن جوابدار کان وٺندو.